اے ہے جناب مدینے دا سب توں وݙا شاپنگ مال، پورے مدینے دا سب توں وݙا شاپنگ مال ہے، جیندا ناں ہے عالیہ مال۔ مدینے جیڑھے رہندن انہیں کوں تاں پتہ ہوسی خاص طور تے، کیونکہ ایندی پارکنگ دے لحاظ نال سب توں وݙا شاپنگ مال ہی آکھیا ونڄیندے، آکھیا ونڄیندا نہیں ہے بلکہ۔ اے سامݨے ایکسٹرا the board لڳا کھڑے، اتھاں کر الیکٹرانکس ہے، اے ساسکو the board لڳا کھڑے، ساکو۔ ایندے وچ گھر دے ضروریات دی اشیاء ہن، یعنی کہ فرنیچر وغیرہ۔ جیڑھا اے گیٹ ہے، اتھاں کر ڈریسنگ دے لحاظ نال سارا کجھ ملدے اتھاں کر۔ جیڑھا اے گیٹ ہے، اے ہیپی لینڈ، ایندے وچ یعنی کہ ہوٹل وغیرہ تے یعنی کہ سیر و تفریح دی جگہ اتھاں کر ہے، ہیپی لینڈ جتھاں لکھیا کھڑے ایں گیٹ دے اتے۔ ول ایندے بعد جیڑھا نا اڳوں تے ٻیا گیٹ ہے، او ہے یعنی کہ ہائپر پانڈا، ہائپر پانڈا۔ اتھاں کر عربی چ اوکوں آہدن ہائپر بندہ۔ اڳوں گیٹ کھڑے، یعنی کہ پہلا گیٹ او ہے۔ تاں دوستو، ہݨ ڄلدے پئے ہیں اساں عالیہ مال دی ݙوجھی سائیڈ تے، بیک سائیڈ تے۔ بیک سائیڈ وی ہیندی طرح ٻہوں کھلا ایریا ہے۔ اے سارا عالیہ مال the area ہے، جو کہ مدینے دے وچ موجود ہے عالیہ مال۔ اے ٹوٹل سفر ہے عالیہ مال دے، اساں چدھاروں چارے طرفوں اساں سفر کریندے پئے سے، بھئی ایندا احاطہ ݙیکھ گھنو بھئی کتنا اے کھلا ہک مال ہے، شاپنگ مال ہے، دنیا جہان دی چیز اتھاں ملدی ہے۔ اے ہݨ ٻئے پاسوں ول ایسے اساں۔ اے ہائپر پانڈا آلی سائیڈ تے آ ڳئے سے۔ عربی دے وچ میں لکھیا کھڑے ہائپر بندہ۔ تے اونویں انگریزی دے وچ ایندا ناں ہے ہائپر پانڈا۔ مشہور ترین ناں ہے جیڑھا۔ اے پہلا گیٹ تھی ڳیا۔ مارکس۔ اے والا جیڑھا نا گیٹ نمبر 2 تھی ڳیا۔ اتھوں اساں ہݨ تھیسوں انٹر، اس گیٹ کولوں اساں انٹر تھیوݨے، ول اندر دا ماحول تہاکوں ݙکھے۔ اے ٹوٹل گݙیاں دی پارکنگ ہے، سامݨے ݙیہدے پئے وے، اتھوں کرے شروع تھیندی پئی جتھوں کرے کھجیاں۔ اے آلیاں کھجیاں اتھوں شروع تھیندی پئی ہے۔ ٹوٹل اے پارکنگ ایریا ہے، ٻہوں کھلا پارکنگ ایریا ہے۔ اساں انٹر تھی ایسے عالیہ مال دے اندر۔ اے سئیں عالیہ مال دے اندر۔ دنیا جہان دی ہر چیز ہک چھت دے تلے ملسی۔ اے ہݨ اساں آئے کھڑے سئیں عالیہ مال دے بالکل سینٹر ایریے دے اتے۔ اے جیڑھا رستہ ہے، اے ہائپر پانڈا دا اندر ونڄݨ دا رستہ ہے، اندر والا رستہ۔ تے اے ٻی سائیڈ تے جیڑھا اے رستہ ہے، اے ہے ایکسٹرا دو ونڄݨ دا رستہ۔ اے اتے سیڑھیاں چڑھو، اتلے لیول they اتے سارا کھاوݨ پیوݨ the area ہے، ہوٹل ہن، ہر قسم the hotel ہے، فاسٹ فوڈ تھی ڳئے، ٻہݨ دی جگہ ہے، فیملی ایریا ٹوٹل۔ اساں ہݨ ویندے پئے ہیں اتے، اتوں دا وزٹ کرویندے ہیں تہاکوں۔ اے آ ڳئے سئیں۔ اے سئیں عالیہ مال دے اندر۔ یار ڳالھ ایویں ہے جو ویڈیو ٻہوں لمبی تھیندی پئی ہے تے شاپنگ مال وی ٻہوں وݙا ہے، تاں ایندے بارے سمجھیندے سمجھیندے تقریباً گھنٹے دی ویڈیو بݨ ویسی۔ تاں ویڈیو کوں لیندے پئے تاں کہ بریک، ٻئی ݙوجھی ویڈیو بݨیسوں ایندے بارے، ٹوٹل تہاکوں ݙسیسوں۔ ایندے اندر دا پورا وزٹ دی ہک ویڈیو بݨیساں، بڑی لمبی چوڑی ویڈیو ہوسی۔ ہݨ ایں ٹائم تک کریندے پئے ہیں ویڈیو کوں بریک۔ تاں اپݨا رکھیسو خیال، ویڈیو چنڳی لڳے تاں لائک کر ݙے۔